السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ اس جیڑھی میں جھا دی ویڈیو بݨائی ہئی جی بھائی جان، اے سارا جیڑھا نا قبضہ تھیندا ویندا وے۔ ایں جھا دے اتے قرآن محل ہے۔ جتنے ضعیف قرآن ہوندے ہن نا، او اتھاں، شہید جیڑھے ہوندے ہن، ضعیف قرآن، او انہاں کوں اتھاں رکھا ویندا ہے۔ اے ہݨ ݙیکھ گھنو، لوگ اتھاں گندگی سٹیندا پئے۔ کمیٹی آلیاں دی مہربانی ݙیکھو سائیں، اے ہݨ قبراں پئین جی، اے قبراں پئین، اے قبرستان ہے جی سارا۔ اے کمیٹی آلیاں دی مہربانی ݙیکھو، ڈی سی صاحب بارہا انہاں کوں منع کیتا ہے۔ ہݨ او قبراں ݙیکھو جتھاں ٻچے کھڑوتن، ہیں، او قبرستان اتنے تک آئی۔ اے سامݨے والا مکان، اے قبرستان دے ایریے اچ بݨا کھڑوتے، او مکان قبرستان دے ایریے اچ بݨے کھڑوتے۔ کہیں پٹواری تحصیلدار کوں آ کے اگر ݙکھایا ونڄے تاں اے کتنا سارے قبرستان تے قبضہ تھیا پئے۔ اے گند ہے، اے پروں قبراں۔ اللہ پاک مہربانی کرے جی۔ اللہ حافظ۔